هلو پوليس اسٽيشن صوبيدار جهنڊو پيو ڳالهايان. جي بابا توهان جي چوري ٿي وئي آ بابا توهان فڪر نه ڪيو توهان جي چوري واپس ڪرائينداسين صاحب جا سهراهو نه نه اهڙي ڳالهه نه آهي توهان جي چوري انشاء الله واپس ٿيندي توهان فڪر نه ڪيو سائين صاحب جا سهراهو اسان جي سر جا سائين هو صاحب السلام عليڪم بابا. وعليڪم سلام. صاحب فرياد لکرائڻو آ. ها ها ڀلي لکرايو پر اهو ٻڌايو ته فرياد لکرائڻو ڪنهن تي آ ته صوبيدار جهنڊو کڻي ان جي مٿان ڏنڊو. صاحب ان جي نالي جي خبر ڪونهي ڀاء. نالي جي خبر ڪونهي فرياد ٿو لکرائين. سائين اسان جون ڪڪڙيون گهٽي ۾ چڳڻ ٿيون وڃن الاء ڪير آ جو ڪڪڙن کي چڳي ٿو وڃي ڀا. پوء اهو ڪم پڪ دک ٻلي جو هوندو اهو کڻي ويو هوندو. بابا ٻلو کڻندو آ ننڍڙا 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 چوزڙا. ايڏيون ساريون ڪڪڙيون ٻلو ڪيئن کڻندو؟ ۽ ٻي ڳالهه اها ته ٻلو اسان جي پاڙي ۾ صاحب آهي ئي ڪونه. ٻلو هجي ها ته اسان جي ماين جا ڪپڙا ڪوئا ڇو ٽڪن ها؟ هاڻي مون کي پڪ ٿي وئي، اهو ڪم پڪ گدڙ جو هوندو. گدڙ؟ صاحب گدڙ ڪيئن ايندو؟ ڪالوني ۾ ويٺا آهيون، ڪو ٻيلي ۾ ٿوري ويٺا آهيون. ڀلا جيڪڏهن گدڙ ڪڪڙ کي چڪ هڻندو ته ڪڪڙ ٽا ٽا ڪڪ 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 ائين ته ڪري نه، ائين به نٿي ڪري. هاڻي ڳالهه سمجهه ۾ آئي آ. پڪ سان توهان جي ڪڪڙين جي لوڪيشن ٽريس ٿي آ. صاحب توهان به ڪمال ٿا ڪيو. اسان جون ڪڪڙيون ڪهڙو ٽچ موبائل هلائينديون آهن جو انهن جي لوڪيشن ٽريس ٿيندي. ڀلا توهان جو ڪنهن ۾ شڪ؟ ڪڪڙ ڪنواري هئي، بيدن تي هئي يا چوزن واري هئي؟ صاحب رڳو ڪنواري ڪڪڙ گم ٿي آ ڇا؟ بيدن واريون، چوزن واريون به لاپتا آهن بابا. ڪنواري ڪڪڙ جو گم ٿيڻ سائين وڏو مسئلو آ. ڀلائي ٿيندي. توهان جو ڪيس درج ڪري ڇڏيو آ پر هاڻي هيئن ڪر ڪجهه پئسا ڏي ته ڪيلن جو درجن وٺي کائون ۽ پوء چورن جي پويان وٺ وٺا ڪيون. ٺيڪ آ صاحب. اچي صاحب پر صاحب پار تي. اڙي بابا تون فڪر نه ڪر نه هي جيڪي ڪڪڙن جا چور آهن نه انهن جي پويان ائين سمجهه ڪريڪ ڊائون شروع چور ڪاڏي ويندا. ڪريڪ ڊائون شروع ڪيو وري قهر ڪري ڇڏيو ڪڪڙن مان. هائو آهي صحيح صحيح. مون پڪتيا مون مون پڪتيا مون پڪتيا صاحب هي مون پڪتيا. تو ڪٿي پڪڙي آ مون پڪڙي آ نه صاحب جي مون ڪڪڙ کي ڏٺو ڪڪڙ مون کي ڏٺو مون هن کي ڏٺو ڪڪڙ موٽر سائيڪل تي ڀڄي وئي وڃي مان سائيڪل تي پويان لڳو صاحب جيئن جهٽ آيامانس ڪڪڙ منهنجي هٿ ۾ ٽوپي دٻي ۾. صاحب هن ڪڪڙ سان منهنجي سينچري پوري ٿي وئي. صاحب پکي مون آهي پنهنجي نالي ڇو ٿو چئي؟ صاحب اهو پڇيس ڏٺي ڪنهن هئي؟ ڏسي ڪير به پکي ته مون نه. سر هاڻي ڏيو مصالحي جا پئسا ته ڪيون اتي ڦيرائي. مون کي خبر آ توهان جانثار هو خالي هٿين ڪونه ايندو ان ڪري مون مصالحو گهرائي رکيو آ گهٻرايو نه اچي هي وٺو. پر ٻڌو هن کي فرائي ڪجو. صفا فرائي ڪرڻ صفا فرائي. ها وڃو هل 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 وڃو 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 شاباس شاباس واهه واهه منهنجا دلير سپاهي 99 ڪڪڙ پڪڙي آيا سڀ پيٽ ۾ اڄ 100 پورو ٿيندو ۽ مصالحو به اهڙو وٺي ڏنو اٿمان واهه جي فرائي ٺهندي اڄ واهه جو کائبو سائين. سر ڪڪڙ به تيار آ. ته پوء پوليس به کائڻ لاء تيار آ. او. حضرات هڪڙو ضروري اعلان ٻڌندا. هڪڙو ڪڪڙ گم ٿي ويو آ. رنگ جو اڇو ۽ ڳاڙهو آ. نوڙي به ٻڌل اٿس. جنهن به مسلمان ڀاء کي هٿ اچي براء مهرباني صوبيدار جهنڊي جي گهر پهچائي وڃي. الله. سر ڇا ٿيو؟ اڙي بابا هلال هضم نه ٿو ٿئي.